جاتني الشهريه تاعي 18000 18 ماشي 15. انا شفت هذوك الدراهم وانا نتغاشى. انا شفت هذوك الدراهم ما امنتش بليك تاوعي، لم اصدق تبغي صراحه، وهبلت قلت ياه عندي 3 شهور كنت نبكي باغيه نموت، وذوك عندي 18 صاي باري وكل تاعي. انا هي الغنيه في باري. يا يما انا جامي هكا كنت مقودة عليا بالملايين تاع الجزائر، صافي شحال ما نعرفش حبي، واحد 400 مليون كثر ما على باليش، كبسوا باش ما يتكوباليش 360 مليون وانا ما عنديش دورو، باسكو كانت عندي 3000 وعطيت له الاخر، عطيت له 2000 وانا عندي 1000. ايه كل يوم ناكل في الريستورا، عجبتني روحي، انا وليت من الطبقه المخمليه كما قالتهاش الاخرى، ما تهضروش معايا. عاجبني الحال. ومن بعد تجيني الشهريه الثالثه وهذيك كانت الضربه الساحقه. شوفي لو الشوك اللي صرالي، تبوشا وعروق مصاصيطي من الخلعه. وهذوك 18 انا ما مسيتهمش. عطيت الجانم 2000، زدت له 2000 وانايا نحيت 2000 باش نتمتع. اختي خلوني نتمتع، الكرايه خي خالص، وهذوك درت لهم ها وقعدوا على جيه، فهمتيني؟ وانايا نطلع وندير لي لايف وندير لي فيديو. ميشا مكة، لا مكة مسكينة حبيبتي، وندير لي لايف والناس تسب فيا وتاكل فيا، وانا قلت لهم ها ضقت الدراهم كلوا بعضاكم والله ما نرد عليكم، ما ميلا نرد ما نخويش الساحة. ايما اوت سبتمبر وجاوني الدراهم ولميت طمطومه شابه. ما وصل عليا لو 21 اكتوبر كنت حاطه دو كوتي. شوفوا ماي نبكي ما عندي والو، اكتوبر قدرت نلم 60000 60000 سمعوني مليح، 60000 انا نحكي لكم كلش. 60000 اكتوبر، نوفمبر يعيط لي ويسلي كما تقولوا له نتوما، هذاك ويسلي نقاش باش نخدم في لاجونس تاعو. وعلاش؟ باسكو عمتو نو خالتو جزيريه، هو يخي هو جزيري يهودي مي بصح من الجزائر، تفهم العربيه هي قسنطينيه، تفهم عمتو. وحكيت له حكايتي كامل دو ا زد، باسكو انا كنت نحكي حياتي، انا فمي مشارك اكثر من وهاو كيفاش بديت وهاو عيط لي لاجونس تاعو، وانايا كنت غير كيما بديت وكاع نلقى روحي مع لي ستارت على تيلي رياليتي مصدومه اكبر اجلي قلبي وطاطاتي وطاطاطا الا تسيني معايا. وهو كي سيني معايا عطالي اون افانس، عطالي افانس بزاف شابه، فهمتيني؟ هو عطاني اون افانس تاع 100,000 باش نسيني. ومن بعد الخدمه تاعي هي اللي هو جربني، درنا هذيك تاع اون سومان وشاف اسكو انا فوالا مليحه في الخدمه ولا لا. قلت لهم كاع رقدوا لهي حطوا رجليكم في ماء بارد. ومن بعد كي بغى يسيني معايا يدار معايا كيما يدير مع نبيله، كيما يدير مع الكبار. سنيت ب 100,000، هذيك هي لافونس تاعي، بصح لازم نخدم ونرامبورسيها، فهمتوا؟ زعما كل شهر يعطيني دراهمي بصح ينحي لي منهم 50% باش نرامبورسي لاصوم الكبيره اللي ديتها. انا كنت نسكن في مونتخي، فهمتيني؟ وفي السوشيال ميديا في المتتبعات تاوعي كاينه وحده مغربيه هي اللي دخلتني للسوشيال ميديا، ومغربيه هي اللي باعت لي الدار الاولى. فوالا
دار لي كونطرا، الاخر جابوا لي رونديفو مع لا بانك باسكو انا دراهمي وكل في الكونت زعما سي دلارجون بروبر ماشي دليسبيس. لقيت الدار هذيك في رومانفيل 250 وانا عندي ان تري بون ابور، عندي واحد 160 170 هذيك الوقيته. ثم قبلوا يديروا لي الكريدي تاعي بانكير ودخلت لهذيك الدار. ها هما الحنانه. ومن بعد شوفي ماي نبكي وانا وحدي جوا مي لافان تاع مي بداية جوان فريت مشاكلي ودخلت السوشيال ميديا. بعد بديت نلم في الدراهم نوفمبر ديبي دو موا ديسمبر كنت بروبريتير تاع ان 9-3 دو دانغ مالاد. ولا تقنطوا من رحمة الله البنات والرجال، تعرفيش كاع منين تجيك. وشي هو انا ما صرفتش دراهمي، ما شريت صيكان، ما شريت روايح، ما شريت لبسه، ما خلعتني الدنيا ما والو. كي شريت دار من بعد هبلت شويه، صرات لي ديك لا بيريود تاع نبغي اللوكس، نبغي الصيكان، نبغي فهمتيني، نبغي نشري ديامون، نبغي نسافر، جاتني العوشاشه. من بعد قعدت مع روحي وقلت c'est pas ça ce que je veux en fait, c'est vraiment pas ce que je veux. J'ai envie de vivre tranquillement. واليوم راكم تشوفوا في حياتي. ومن بعد درت صالون كوافور، ومن بعد درت حانوت تاع القش، ومازلني خدامه مع وي ايفنت. اي maintenant j'ai une certaine liberté financière وعايشه حياتي. Je suis simple، عايشه بلا سامبليسيتي والحمد لله يا ربي. يا البنات ويا الرجال ولا تقنطوا من رحمة الله أبدا. بالك اليوم تكوني مقودة ولا تكون مقود ما عندكش كواغط ولا من الدنيا تقول علاه ظالماني هكا الدنيا. وغدوة je suis désolée pour ce terme، هذا سي كلمة يقولوها المسيح، ما بصح فهموا القصد تاعي. بصح بالك غدوة سيبتسم لك الله، ما تعرفش كاع منين تجيك الحاجة المليحة في الدنيا هذه، باسكو ربي ما ينسى حتى واحد. وما تنساوش تضربت، تحقرت، بت برا، خرجت الميليو خامج، درت حوايج ما نقولكش ندمت عليهم باسكو ما ندمتش عليهم، ما كانش عندي الخيار، جافي ما كانش عندي لو شوا. مي اليوم نظفت روحي من هذاك الشيء كامل وراني فرحانه في حياتي، ناكل اللي بغيتها، نشرب اللي بغيتها، عايشه بالقليل. ودركا راني في واحد المرحله من حياتي المرض هذا زاد علمني حاجه واحده اخرى. maintenant je suis arrivé لواحد ليتاب البنات والرجال اللي عندي، je me suis détaché du matériel. عمري ما كنت نظن بليك هذا الشيء ممكن. aujourd'hui je suis une personne، je me détache de tout mon matériel. ما بقيتش حابه الماديات والو. انا ريبيكا اللي نموت على البنات. شفتوا الصيكان تاوعي، شفتوا السوايع تاوعي، شفتوا الخير اللي عندي اللي نعمني به الله سبحانه وتعالى في 3 سنين. vous avez vu بعينيكم، شفتوا لي دي. aujourd'hui راني في ليتاب je me suis détaché de tout ça. على بالكي نخرج عند شوف والله حتى نوري لك حاجه، يعني بالك انت راح تبان لك حاجه stupid but for me no. دوك تضحكي عليا بالك يا الله علاش.
فوالا استنى. باش تشوفي برك. شوفي عندي الساك هذا بون. البنات اللي يعرفوا على بالهم كومبيان ساكوت، على بالهم فوالا سي كوا، سي لو ساك لو بلو شير او موند. فوالا هاني نوري لك باش نخرج. انا كي نحب نخرج باش نخرج، ما بقيتش نحب نرفد هذا، نحب رخيشه، ساك تاع رخيشه. واش راني رافده في يدي. اصلا الحوايج تاوعي راهم فيه. جي عندي الخير اللي الله سبحانه وتعالى. Est-ce que vous avez compris ce que je veux dire? Est-ce que non ماشي شانيل، هرمس حبيبتي، ارمس. فهمتي؟ tout ça me dit rien du tout. Je me suis bon, les filles اللي عندهم في راسهم elles vont comprendre ce que je veux dire. فهمتيني؟ وهذا c'est mon cousin. هذا c'est mon cousin. هذا راه فاميلتي. C'est mon cousin, mais de loin. Mais on est du même patelin, on est du même village. Il me connaît qui compte bébé, qui connaît صغار كاع. Il me connaît. هذا ياسين اللي راني بانكليته لكم. هو بفمه يقول لكم. راني متأكدة 100% كيما راكم هنايا. وحدة فيكم ما راحت أمزون. ما أنكني نكفاذو، أنكني جو سوي دكفاذو، إيش جانا كفاذو سي لا ميم ميرد منصور. Ça n'existait pas des enfants يروحوا يقراو pieds nus في الثلج في السخانة. فأنا كنت نروح نقرا pieds nus. هو يشهد لي على ذلك، ومش غير هو، الناس الكل تشهد لي. أنا كنت نروح نقرا مانيش لابسة صباط، ما عنديش. Ça n'existe pas تكوني طفلة عازبة يا عمري أمزون. Tu vois? Et aujourd'hui, regardez ma vie. نروح نقرا سروالي مطبب على ترمتي، مطبب. Mais aujourd'hui, je pense que je suis arrivée et ça me fait peur. Et ça fait peur en fait. Quand tu passes d'un état d'âme, et ces mots-là, en fait, je ne sais pas les dire en arabe, c'est incroyable. Quand tu passes d'un état d'âme à autre chose, je vous promets que ça fait peur. Parce que le luxe, les beaux sacs, les belles choses sur les beaux vêtements, c'est pas pour montrer aux gens. أنا j'ai jamais été dans cette optique-là. ماشي باش نوري للناس شوفوني واش عندي. انتقام فقط. والله غير ننتقم من ريبيكا الصغيرة. والله. Je suis en train de réaliser mes rêves d'enfant en fait. Tu vois ce que je veux dire? Je suis en train. C'est pas pour moi que je fais tout ça. La dernière fois, صحاب سناب شات بكاو الدم عليا. كنت باغيه بوبون كي كنت صغيره كنت باغيه بوبون ما كنتش قادره نشريه. إبا شريته لريبيكا الصغيره وانا كبيره. بغيتو تشوفوه ما تضحكوش عليا. والله العظيم. T'as vu Naïla? Les gens ils ont pleuré. Et pourtant je l'avais pas dit. Non, كنت حابه اون ليكارن بصح ما لقيتهمش. ماشي لي ليكارن، كنت باغا ان بوتي بوني وكنت نموت على لي بيزونورس. باسكو كي كنا صغار نتفرجوا هذوما لي ديسان انيمي تاعنا وهذوما لي جوي اللي كنا عندنا حنايا. فوالا ان tous les cas j'ai vécu des trucs. واليوم وصلت لمرحله اني حابه نروح نخدم حفيانه. فوالا ça revient. j'arrive à me détacher de tout ça. دركا الحياه المناسبه بالنسبه لي واش هي؟ je vais avoir mon rêve les filles. Je vais le partager avec vous. Je vais avoir une grande bibliothèque. Une bibliothèque كبيرة وفيها tous les livres féeriques du monde. بصح en français ou بالعربية. J'ai envie d'avoir plein de bouquins, mais ce que j'aime, hein, pas les histoires à eau de rose, tout ça, j'aime pas, moi. Tout ce qui est policier, tout ce qui est...
Voilà. أنا نحب les fées, les Dijon, les dragons, les sorcières. Chacun son truc. Amazon. La preuve, je suis en train de lire un livre, le Bnet. Il est juste magnifique. بصح خشين وقتاش نكملو. عندي 3 أيام والله ما رفدتو. Et pourtant, j'ai envie de savoir qu'est-ce qui se passe. استني. والله لا. Ah, voilà. راني واصلة. استني. C'est quelle page هذه؟ C'est le cas du Nautil. 700 نلبس نواظري. 792. هاو هذا هو. راني هنا. يا ربي. C'est Terre-Mère, l'intégrale, parce qu'il y a des tomes, mais moi je l'ai acheté en intégralité dans un seul livre. Il est juste magnifique. C'est une terre magique et ensorcelée, c'est une histoire de dingue malade. On adore. Kin Kemlo, je l'offre à le premier qui viendra le chercher à la boutique. Sahatan Kemlo. La vérité, il est magnifique. Et après, j'ai Ex aussi, que je vais lire Ex. Il est magnifique son histoire. Voilà واش راني حبسنا نحكي لكم. خليوني حابه نسكن في قربي بصح ماشي قربي كيما القرابه تاعنا تاع الجزائر. لو كوران مدام سي تو ما شيري واش جاب الدين درك الله يرحم والديك. Bon, tu sais quoi ma chérie, on se ressemble pas, on n'a pas les mêmes mentalités. Subhanaka ya Allah. On n'a pas les mêmes mentalités. Le Coran في بلاصتو قال لك القرآن وقال لك تعلموا من في الصين ولا ما على باليش هذيك الكلمة باش ما نحرفش كلام الله سبحانه وتعالى. واش دخل الدين في dans un bouquin. Oh my God. الدين راها علاقة الله بعبده. واش دخل درك القرآن في كتاب هذا. Le titre c'est Terre-Mère, je vous le conseille hein, pour les filles qui aiment tout ce qui est féerique. BRF Y Anaton Amin. المهم بغيت دار في لا كامبان تكون عندي une grande bibliothèque هكا. شوفوا ستيل تاع داري كيما هاك الموديل هذا هكا بصح تكون شوية برك كبيرة. فهمتوني؟ تكون برك شوية كبيرة وهكا دار هكا avec du bois, de la pierre, avec mes chiens, vrai rariol, surf mbavar, vrai rariol. J'ai envie d'avoir un âne, une chèvre, des poules, des هكا بغيت نعيش في الطبيعة بالحيوانات. ناكل ونشرب bien. Ou une fois par an, je vais en vacances et tout, mais je veux vivre au milieu de la nature. Voilà. Ma brite Sriken, ma brite Chanel, ma brite Yves Saint Laurent, ma brite le Gucci, ma brite l'américaine, ma brite Qatar, ma brite Dubaï, ma brite Welo. Brite Tabia. هذا وش بريت. Voilà. Si vous m'aimez ادعوا لي. هذه الحاجة اللي تصرى لي إن شاء الله. والله بغيت نعيش في الطبيعة avec beaucoup d'animaux. هذه la condition تاعي أنا وولادي شانيكا وكودي et avec des animaux. Ça serait le rêve parfait. Avoir des poules, avoir un âne, une chèvre, une chaise. Oh là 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 là. وأنا طول عمري ندايرة الأهداف في راسي. هذا هو الهدف الجديد تاعي. Parce que là, je suis à la campagne et j'ai... Mais non, c'est pas ce que je recherche. Non. Et la France, elle peut m'offrir ça. فهمتيني? Parce qu'en France, c'est un pays de campagnards en fait. Hein, parce qu'on a, voilà, il y a Lyon, il y a... Mais le reste, c'est la campagne en France. Et je pense que, voilà, la Normandie ou la... En Haute-Savoie, je me vois bien vivre en Haute-Savoie. Je pense que ça peut être magnifique là-bas. Viens en Autriche. Eh ben, ma chérie, c'est mon cadeau d'anniversaire. L'Autriche, فهمتيني? Pour mon anniversaire, on m'a offert ça.
On m'a offert un voyage en Autriche parce que ça a toujours été mon rêve. En tous les cas, j'ai eu en gros parce que je fais un oubli que je veux pas. العيد ميلاد تاعي c'est dans 10 jours. فهمتيني؟ وبداو باسكو يعرفوني جو سوي شيانت. راجلي قال لي واش نشري لك لي زامي تاوعي لي فغي زامي. Et ben chacun m'a offert un voyage parce que على بالهم بليك ما الماديات ما بقاوش يعني ولي حتى حاجه. ما بغيتش صاك، ما بغيتش خاتم، ما بغيتش كي نبغي نقدر je peux me les payer. Franchement, j'en veux pas. Tout à, je préfère aller, je préfère me payer des vacances à Center Park en Picardie que de m'acheter un sac. De temps en temps, Ginny Haka a l'envie, je suis une femme, encore heureux. Mais si tu vis pas tout ça, ça sert à rien. Et ben, mes amis, vraiment rajli et tout, et ben, chacun m'a payé un voyage. Et j'ai l'Autriche, ma chérie. Mais apparemment, on m'a dit que c'est un pays raciste. فهمتيني؟ هذه اللي خوفتني منها. C'est le 2 mai, j'aurai 44 ans. 44. Oh my God. T'as maigri, t'as vu ma chérie, Allah ghalib. Moi, je suis née le 2 mai. Cody. كلالي قاع طوابل. توتا. أمزونا يا عزيزي. 2 mai, waouh, kiffé. Eh ben, alors, je suis ta sœur jumelle, mais plus vieille. Miskina. Moi aussi, de mes paix dans le monde. Bah, t'as vu, tu t'appelles paix dans le monde et tu es né le 2 mai. C'est un message du ciel. Tout à... ما تهضري ليش على الناس حبيبتي، راني نهضر عليا ونهضروا على الاحلام تاعنا. هضرنا على الطريقه تاع كيفاش تحترمي الراجل تاعك. ونا في ان تري تري بو لايف ملي بدا ما كان لا سبان ما كان الطياح يا غيان. سيتي ان لايف de qualité. علاش تجيبي لي فلانه وعلتانه. on veut pas de ragot chez nous. راكي تشوفي في الناس كاع اللي هنايا سي دي جون بيان ils s'en foutent de vos histoires تاع فلان وعلتانه ولي لا كونسيرجري تاع التيك توك. on s'en bat les couilles. توتا مون امور. توتا ديما مدلعتني. هادو كاع اللي راكي تبعتي لي فيهم نعاود نبعثهم لمكه ديما. انا نحبها مكه. كون جات هنا كون نطلعها معايا ولا غير نطلعها معايا كون جات ان لايف. تغيظني مسكينه يا ربي. j'ai envie de vous la présenter. donnez-lui que de l'amour مكه مسكينه. تستاهل. je veux lui donner de la force à cette femme là. كانت هنا هاستنى وراهي مكة نبعث لها لايف بالك تشوف. كتبوا لها لي ميساج قولوا لها ديري لايف نطلعها معايا. جو فو بريزونتي مكة مسكينة بنت بلادنا. Je t'aime bien avec une bonne attention. Oh mon amour Sabrina. Oui, مسكينة والله. Tu adores Primark, j'adore. كنا نروح نسكن في لا كامباني اوبليجي يكون كاين بريمارك اكوتي. اختي تقاشر ملاح في بريمارك. سليبات ستينغوشات البيجامات هذو. كاينه حاجه احسن من بريمارك ولا غير بريمارك خير. مكة ديري لايف وطلعي معايا. ديري لايف هاي ديري اللايف حبيبتي. اليوم لا كوميونيتي تاعي تدلعك. ارواحي ديري اللايف حبيبي. اجري ديري اللايف.